کر اعلان۔ نہیں، تساں کر۔ کرنا میں تو اعلان ہوں۔ مجلس دی قبولیت واسطے بلند تر صلوات۔ صلی اللہ محمد و آل محمد۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، بلند صلوات پڑھو۔ صلی علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، یا علی، یا علی، یا علی، تو میرا امام۔ بلند تر صلوات۔ سب توں پہلے دعا ہے، مالک بانیان دا صفِ ماتم وچھایا امام زمانہ اپݨی بارگاہ عالیہ دے وچ منظور و مقبول فرماوے۔ مالک چاچے اللہ ݙتہ دے اور اللہ بخش دے مالک درجات بلند فرما۔ جتنے حاضرین حاضر ٻیٹھن، مالک انہاں ساراں دے مرحومین دے درجات بلند فرما۔ مالک جو مومن بیمار ہن، صدقہ امام سجاد دی بیماری دا، مالک انہاں کوں شفائے کلی عطا فرما۔ مالک ساݙے وارث حقیقی دا جلد ظہور فرما۔ دعا دی قبولیت واسطے بلند تر صلوات۔ اجازت ہے نا؟ بالکل مختصر پڑھݨے۔ ہک انگریز مولا علی دی شان وچ لکھیے کتاب۔ اوں ہک اپݨا نظریہ پیش کیتا ہے۔ اگر تہاݙا دل ہووے تاں تہاݙا نوکر اوہو نظریہ تہاݙے صحنِ دل تک پہنچا ݙیوے۔ اوں لکھا ہے، چار چیزاں جیندے خلاف ہوونن، اوندا وجود دنیا توں مٹ ویندا ہے۔ پہلی چیز اوں لکھی ہے حکومت۔ حکومت جیندے خلاف ہوونے، اوندا وجود وی دنیا توں مٹ ویندا ہے۔ ݙوجھی چیز اوں لکھی ہے عوام، پبلک، لوگ جیندے خلاف ہوونن، اوندا وجود وی بزرگو دنیا توں مٹ ویندا ہے۔ تریجھی چیز اوں لکھی ہے دولت، جیندے خلاف دولت استعمال کیتی ونڄے، اوندا وجود وی دنیا توں مٹ ویندا ہے۔ چوتھی چیز اوں لکھی ہے قلم، جیندے خلاف قلم استعمال کیتی ونڄے، اوندا وجود وی بزرگو دنیا توں مٹ ویندا ہے۔ منبر حسین دی قسم ہے، تاریخ پڑھ کے ݙیکھ، حکومت ہئی تاں مولا علی دے خلاف۔ جیو، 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 سلامت رہو۔ جیڑھے چپ کر ڳئے وے، حکومت مولا دے خلاف کونا ہئی؟ ہئی نا۔ حکومت ہئی تاں مولا علی دے خلاف، عوام ہئی تاں مولا علی دے خلاف، دولت استعمال کیتی ڳئی ہے تاں مولا علی دے خلاف، جیڑھی اڄ وی استعمال ہوندی پئی ہے۔ قلم استعمال کیتی ڳئی ہے تاں مولا علی دے خلاف، جیڑھی اڄ وی استعمال ہوندی پئی ہے۔ منبر حسین دی قسم ہے، ساریاں فضیلتاں اکٹھیاں ہو کے میرے مولا دے در تے سجدہ ریز ہوئین۔ وت مولا ݙسائے، میں فضیلتاں دا محتاج نہیں، فضیلتاں میریاں محتاج ہن۔ جیو، جیو، سلامت رہو۔ نعرۂ حیدری۔ زمانہ اگر علی کوں منویندا تاں علی دیاں دھیاں ننگے سر بازار نہ آندیاں۔ میں صدقے تھیواں، کربلا وچ چادر لتھی اے، وت شام تک آہدی ڳئی اے، مسلمانو، میکوں چادر ݙیو، میں تہاݙے نبی دی دھی ہاں۔ عزادارو، سوال تہاݙے تے ہے۔ بی بی جو چادر منگی اے، وت چادر ملی اے؟ منبر حسین دی قسم اے، میں تاریخ اچ ایویں پڑھائے، عیسائی ݙیندے رہن، مسلمان لہیندے رہن۔ صدقے، صدقے، ہک عیسائی چادراں گھن آئے، آہدا قیدی اے چادراں نپ۔ امام فرمیندے، توں چادراں کیوں گھن آئیں؟ اے آہدا قیدی، تیݙی قید دی قسم اے، میں آپے چادراں نہ گھن آیا۔ میں ستا پیا ہامی، حضرت عیسیٰ خواب اچ آئے، میکوں آہدا تیکوں نندراں یاد ہن؟ تیݙے شہر اچ نبی دیاں دھیاں آ ڳئین، ننگے سر ہن، ونڄ چادراں ݙے۔ صدقے، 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 شرما کے نہ رو، زندگی دا کوئی پتہ نہیں۔ اللہ گواہ ہے، میرے مظلوم امام چادراں نپین، تساں ہائے کرو نہ کرو یار، تہاݙی اپݨی مرضی ہے۔ ہالے آخری مستور تک چادر نہ پہنچی ہئی۔ ظالم آہدے، سجاد، چادراں توں لہسیں یا میں لہاواں؟ روندے تاں تسیں پئے ہو۔ جی نوکر ہاں، نوکر ہاں۔ روندے تاں تسیں پئے ہو۔ میݙے امام دی رت ودھ ڳئی ہے۔ رو کے فرمیندا ہے، ظالما، میݙے پردہ دار ہک لحظہ چادراں کر گھنسن تاں توں کیا کریسیں؟ اے کمینہ آہدے، تیݙی کنڈ تے سطراں لکھساں۔ میݙے امام دی آواز ہے، باقر لال، میݙی کنڈ توں چولا چا۔ توں ہے کر نہ کر یار، تیݙی اپݨی مرضی ہے۔ امام باقر چولا چائے، ایں کمینے پہلی سطر لکھی ہے، خون دا فوارہ نکلے، معصومہ دی نگاہ پئی ہے، معصومہ رو کے فرمیندی ہے، پھپھی اماں توں چادر ݙے نہ ݙے، میݙا اکبر کربلا رہ ڳئے، میݙا ہکو بھرا سجاد بچ ڳئے، میں چادر ݙیندی پئی ہاں، او میݙا بھرا سجاد جو مر ویسی، وت شام دے زندان اچ، او میݙا جنازہ۔ صدقے، صدقے۔ قید کر کے ابن زیاد دے دربار اچ گھن آئن۔ ہک کمینہ ٻیٹھا ہے تخت تے، سامݨے کھڑیاں علی دیاں دھیاں۔ ہک کمینہ آہدا ہے، میݙے دربار اچ ہووے ہا کوئی علی دا شیعہ، میں کراں ہا اوندے نال مذاق۔ ایندا ہک سپاہی اٹھائے، آہدا ہے، تیݙے قید خانے اچ ہک علی دا شیر قید ہے، جیڑھا تیݙے ہزاراں سپاہیاں تے کافی ہے۔ ہک کمینہ آہدا ہے، کون؟ سپاہی آہدا ہے، امیر مختیار۔ ایں کمینے حکم ݙتا ہے، جاؤ، امیر مختیار کوں میݙے دربار اچ گھن آؤ۔ سپاہی ٹرین، قید خانے چ آئن، کیا ݙٹھا نے؟ کڑیاں تے متھا رکھی ٻیٹھا ہے تے رو رو کے آہدا ٻیٹھا ہے، اکبر دا بابا، ملݨ دا وعدہ تاں اڄ دا ہئی۔ صدقے، صدقے۔ جی نوکر ہاں، نوکر ہاں۔ ملݨ دا وعدہ تاں اڄ دا ہئی، رب ڄاݨے کیڑھی مجبوری بݨ ڳئی ہے جو سپاہی مونڈھا ہلائے، آہدے، مختیار، تیکوں ابن زیاد دربار اچ یاد کیتا ہے۔ کڑیاں کھلین، سپاہیاں نال ٹرے، بازار اچ گزردا پیا ہئی، کہیں لے سڄے ݙیہدا ہے، کہیں لے کھٻے ݙیہدا ہے۔ آہدے، اللہ دے ناں تے ݙساؤ، اڄ مسلماناں دی کیڑھی عید ہے؟ بازار سجیاں ہن لوکاں دے بھڑکیلے لباس۔ سپاہی آہدے، مختیار، تیکوں پتہ نہیں، ساݙے بادشاہ کوں ہک باغی تے فتح ہوئی ہے۔ لوک اوندی خوشی چ او جشن پئے منیندن، عید پئے منیندن۔ مختیار آہدے، اللہ خیر کرے، مسلماناں جݙیں اجاڑا ہے، او شریفاں دے گھر کوں اجاڑا ہے۔ صدقے، صدقے۔ جی نوکر ہاں، دھیاں دے پردے ہونی۔ اللہ گواہ ہے، بزرگ ذاکر پڑھدے ہن، دعا منگی کرو، شالا کوئی شریف قید نہ ہووے، جو قید ہو ونڄے، وت دعا منگی کرو، اوندے نال دھیاں تے بھیݨیں قید نہ ہوون، جو دھیاں تے بھیݨیں قید ہو ونڄن، وت دعا منگی کرو، اوندے جاݨݨ والا بازار اچ نہ ملے۔ او جوانو، ماتمیو، اللہ گواہ ہے، مختیار پہلا قدم دربار اچ رکھا ہے، ݙٹھا تاں ہر کہیں جیویں علی دی دھی ݙٹھا ہے، ایویں کہیں نہیں ݙٹھا۔ ماں دا دامن نپ کے آہدی ہے، اماں منگ دعا، شالا میکوں موت آ ونڄے ہا۔ دائی فضہ دی آواز آندی ہے، ماں مر ونڄی، کربلا اوکھے ویلے آئے نا، موت نوی منگی، اکبر دی برچھی ݙٹھی ہئی، موت نوی منگی، 70 قدماں تے بھرا کوں کسدا ݙیہدی رہی ہے، موت نوی منگی، ہݨ موت کیوں منگدی ہے؟ آہدی، اماں کربلا میݙے جاݨݨ والا کوئی نہ ہئی۔ اماں او ݙیکھ، او مختیار بھرا وی آ ڳئے۔ اماں میرے سر تے چادر۔ حیاتی۔ سبحان اللہ۔ سامعین محترم، واجب الاحترام، اب جناب کے سامنے شہنشاہ فضائل مصائب جناب ذاکر ابو ذر خان بلوچ، سلطان والا نوتک، ان کے بعد عمدہ